ٻيو توهان ڏي خير لڳو پيو آهي نه؟ ها اسان ڏي خير آ، مڙئي فصل جو بچاء ٿي ويو. بس مالڪ آ با مڙئي ڪڻڪ جيڪو آ هلي. ها ٺيڪ آ مان ڳالهايان ٿو. وعليڪم السلام. ڀلي آئين با. سائين بسم الله. هل ٺيڪ آ هلي ماڻهو آيا آهن پوء ڳالهايان ٿو. سائين مان ٻڌو آ توهان حق سچ جو فيصلو ڪندا آهو. بابا وڏيرو دلو خان نامي ڪافي هي. ها سائين ٻڌي تڏهن ته توهان ڏي آيا آهيون. وڏيرو دلو خان فيصلو ڪندو آ سوئي سوئي تي. سچ چوان سائين. توهان جو ڇا مسئلو آ؟ سائين مان مسڪين ماڻهو مزدور ماڻهو. ها ڳالهاء. مان پنهنجي رستي تان موٽر سائيڪل تي اچان پيو. ها. هي ادو جيڪو آ مانجي موٽر سائيڪل ۾ سڌو موٽر سائيڪل آئي تي. اڇا. سائين منهنجا 10,000 رپيا جيڪو آ نه ان تي خرچ آيو آ. بس صحيح آ تنهنجي ڳالهه ٻڌي وڏيرو دلو خان نامي ڪافي هي. هڪ ڌر جي ڳالهه وڏيرو دلو خان نه ٻڌندو آ. هيڏو به ٻڌان ها با تون ڇا ٿو چئين؟ ڀوتار مان اچان پيو پنهنجي سائيڊ کان. ها. هي وري پرين سائيڊ کان اچي پيو. جيئن اچي پيو تيئن اچانڪ سامهون ٽرالو اچي ويو. جيڪڏهن مان چمي مان ٽرالي ۾ لڳم ته مان بچندم ئي ڪونه سائين. ها. ڀورا ڀورا ٿي ويندم. پوء مان پاڻ کي بچائڻ جي ڪري هن جي موٽر سائيڪل ۾ ٽڪريو آهيان سائين. تون ڏوهي آن، تون قصوروار آن، تون گنهگار آن. گنهگار ڪيئن سائين، مان پاڻ کي بچايو آ. تون بچايو آ ته هي همراهه پنهنجي سائيٽ ڏو اچي پيو. مان هن جون به ڳالهيون ٻڌيون. تون پرائي سائيٽ تي اسڪوٽر ڦيرائي هن کي ايڪسيڊنٽ ڪيو ٿي. ٿي سگهي هي مري وڃي ها پوء تون برو پئي ها. سائين مان به ته مري سگهندو هوم نه ٽڪريائون مان کي به نقصان ٿي سگهندو هو نه. مان پنهنجو ساهه بچائڻ جي ڪري سامهون ٽرالي کان هي ٽن هڻي هن جي موٽر سائيڪل ۾ لڳو آهيان. وڏيرو دلو خان نه به ڪافي هي. جيڪڏهن توکي هن کان بچائڻو هيو يا ٽرالي کان بچائڻو هيو تون روڊ کان هيٺ اسڪوٽر لاهي وڃين ها. هيٺ جاء نه هئي نه سائين. جڳهه هئي ڪون. هيئن اچانڪ ٽرالو اچي ويو هيڏو موٽر سائيڪل هجي اچي پئي. مان وري جيڪو آ جيڪڏهن ٽرالي ۾ لڳان هوند ته مري وڃان ٿي. ڪٽ جو ڏنم هن چنٽري ۾ لڳم وڃي. بس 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 وڏيرو دلو خان فيصلو ڪڍو آ سوئي سوئي تي. حق جو فيصلو ڪيو مان هسڪاري نه آيو آهيان انهي شيء جو مان کان قسم وٺو. وڏيري دلي خان جو اهو فيصلو آ هن همراهه تي روپيا 15,000 روپيا چٽي آ. وڏيرا همراهه کي الائي ڇا ٿو ٿئي. ڪنهن کي؟ وڏا وو وو ڇا ٿيو؟ وڏيرو دلو خان نام ئي ڪافي ڇا ٿي ويو وڏا ڏي يار ڊاڪٽر جو نمبر به ناهي مان ته هاڻي ڪنهن کي گهرايان وڏا. ڊاڪٽر جو نمبر آهي مان وٽ. ٻڌاء يار وارو ڪر جلدي ڪر ٻڌاء وارو ڪر. 032 8 3 ٻڙيون ٻڙيون هڻيس پوء. ها بس اهو ئي ته آيون مان. هلو ڊاڪٽر صاحب وڏيرو دلو خان ٿو ڳالهائي ڏي مار بگلي تي جلدي پهچ. جلدي اچ بابا همراهه ويو. اچ اچ وارو ڪر. ادا ادا زور ته ڏيس ته ڇا آهي لڳي ٿو ڪدوس آ يا 15,000 هجي ئي خير آ با ڊاڪٽر صاحب وارو ڪر هن همراهه کي الائي ڇا ٿيو آ فيصلو ڪيو آ 15,000 چٽي رکي ته مان ان کان پوء بيهوش ٿي ويو آ وارو ڪر يار وارو ڪر ڇا ٿي ويو چيڪ ڪري با. بچا اٿا نه ڊاڪٽر پهرين. ڀوتار دلا خان. ها با. هن جو هن همراهه کي دل جو اٽيڪ ٿيو آ. لڳي ٿو همراهه ٻن پنجن منٽن ۾ مري پوندو. بابا ائين نه ڪر خون مانجي ڳچي ۾ پوندو مان فيصلو ڪيو آ هن تي 15,000 چٽي رکي آ ان کان پوء بيهوش ٿي ويو آ الائي ڪجوس آ الائي 15,000 جو ٻڌئي با بيهوش ٿي ويو آ هاڻي وارو ڪر ڊاڪٽر صاحب هن کي بچائي ۾ نه ته مان ڦاسي ٿو ٻيلي. ڀوتار ان جو مان وٽ علاج آهي. ها. هي ٻه سوئيون مان وٽ پيون آهن. ها. هڪڙي سوئي جيڪو 25,000 جي آ. ها. هي ٻه سوئيون هن کي لڳنديون ٺيڪ ٿي ويندو. وارو ڪر بابا ڏنم مان 25,000 هڪ سوئي آ نه ٻئي هڻن مان 50 ڏنو مان خون ڳچي ۾ نه پئي وارو ڪر بس. هاڻي بس هڻانس. وارو ڪر ڊاڪٽر وارو ڪر بابا هي ڪهڙو فيصلو مان ڪيو. اهڙا ماڻهو به اچن ٿا ڪمزور ماڻهو. مولا مان ان کي حياتي ڏي مان بابا ٻيهر ماڻهن جا فيصلا ڪيا ته پهريون انهن جي دل جي ڪمزوري يا ڪو اهڙا ته نه آهن جو مان انهن کان پهرين پڇي پوء جيڪو مولا توکي پايا ٿا وڏي دل کان جي عزت بچائي مان جي عزت وڌي تو هي مري ويو ته مان جيل ويندم مولا. شهر ۾ ملڪن ۾ عزت آ. ها ايڏو ئي هڻي ٿو با هڻي. اري ها با. هاڻي ڏس ڪيئن ٿو هوش ۾ اچي. اچي الله ڪري اچي اچي هٿ ته چوري ٿو. ها اٿي جا اٿي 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 پهرين اٿي. ها ها اچ اچ هو اچ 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 اٿي اٿي سک ٿي بولا سک ٿي هل جا او نالو ڇا ٿي هلي. اوڪي سائين اوڪي. ابا فرحت آهي فرحت آهي ڳالهاء ته صحيح وڏيرو نه وڃي توکان اڳ ۾. سائين ٽرالو هيڏو آيو پئي هن ڪو مان بچايم پئي ته وري هن ۾ لڳو وڃي تڏهن ڪري مانجو قصور ناهي 15,000 ڏنڊ وڌس. نه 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 ڪوئي ڏنڊ ڪجهه ناهي روپيو به ناهي بابا ست ئي خير آ بس مڙئي خير آ. ڪوئي ڏنڊ ناهي ڏنڊ ناهي بس ڪيون تون بابا وارو ڪر. ڪوئي ڏنڊ ناهي. مهرباني ڪوئي ڏنڊ ناهي بابا ڪوئي ڏنڊ ناهي تو ته روپيو به ڏنڊ ناهي. دلا خان هاڻي مون کي پنهنجي فيس ڏيو ته مان وڃان. ها با ها با هي وٺ هي وٺ تون هي ٿي 50,000 رپيو ٿي مهرباني ڊاڪٽر تنهنجي مهرباني بابا هاڻي بس اسڪوٽ بسڪوٽ وڃي تون پاڻ ٺهرائي ٻڌي وڏيرو توکي ٻانهون ڪڍي ٿو بس منهنجي زندگي بچي آ هو مري پيا ته مان جيل ۾ هجان بس الله توکي ڏيندو بابا الله ڏيندو وڃي اسڪول تون پاڻ ٺهرائي قرب قرب هي اهڙا اهڙا ماڻهو به اچن ٿا ڀا ڀولا سگهو ته مان کي بچائي وجهي. ابا اوئي. بروئي شاباش پٽ شاباش ڏٺوئي مان ڪيئن پيو اچيم 15,000 چٽي هنيائين. مون کي به سلام ڪر ڪيئن ڊاڪٽر ٿي آيو. توکي سائين سلام آ صفا اها سوئي هنيائين خبر ئي نه پئي ٿورا اڳ ۾ ڪاٿي ڪمپوٽري ڪندي ڇا. اها سوئي هنئي مانء نه ائين پاسي سان ائين هاري ڇڏيم. ها صفا هيٺ اڄ دل کان ته اهڙي حالت ڪئي ٿي. پر مان ته سمجهان ائين ٿو ته ڪئي ٺهي نه ڇڏينداسين. اصل ائين ڏنگ ڏس تون ڊينبو جا.